توهان سڀني جو سواگت آهي. اوم شانتي. جئي جهوليلال. ايڪويهين صدي، ڪمپيوٽرائيزڊ زمانو. ٽرپل فلٽر ٽيسٽ، هڪ ڏينهن ٻه ڀائر راجو ۽ پپن پاڻ ۾ ڳالهيون ڪري رهيا هئا. راجو چيو، ڇا توکي خبر آهي ته تنهنجي دوست تو بابت ڇا چيو؟ پپن جواب ڏنو، رڪ، پهرين مان ان کي ٽرپل فلٽر ٽيسٽ ۾ وجهي ڏسندس. سچ؟ پپن، ڇا اها ڳالهه سچ آهي؟ راجو، نه، مون رڳو ٻڌو آهي، پڪ ناهي. ڇا اها سچ آهي؟ رڳو ان وقت ورهايو جڏهن ان جي تحقيق ڪئي وئي هجي. سٺائي. پپن، ڇا اها ڳالهه سٺي آهي؟ راجو، نه. ڇا اها سٺي آهي؟ رڳو ان وقت ورهايو جڏهن اها مهتڪ يا قيمتي هجي. فائدو. پپن، ڇا اها ڳالهه منهنجي ڪم جي آهي؟ راجو، نه. پپن، ته پوء مون کي ڇو ٻڌائين ٿو؟ ڇا اها فائدي واري آهي؟ رڳو ان وقت ورهايو جڏهن اها ٻڌڻ لاء فائدي واري هجي. ڳالهه ٻولهه ۽ شڪ کان بچڻ جو رستو. ڪا به ڄاڻ ورهائڻ کان اڳ ان کي ٽرپل فلٽر ٽيسٽ ذريعي جاچيو. راجو. توهان جا تمام گهڻا شڪرانا. اوم شانتي شانتي شانتي.